ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2025-يىل 11-ئاينىڭ 20-كۈنى ۋەتەنداش. ھەپتىگە پەيشەنبە. بۈگۈن سىلەرگە لېكسىيەلىرىمىز، يەنى قىسقا خەۋەرلىرىمىزنى سۆزلەپ تەھلىل قىلىشتىن بۇرۇن، ھازىر پروفېسسور، سىلەر بەزىدە ئاڭلىدىڭلار ئادەمنىڭ سۆزلىرىنى. چېن شاۋنىڭ شۇنداق ماۋزۇ قويۇپ، بىر لېكسىيە سۆزلەپتۇ. قويغان ماۋزۇ نېمە دېسە، سابىق سوۋېتلار نېمىشقا ئىسلاھات يولىدا ماڭدى، دېدى. ئەنە بۇنىڭغا مېنىڭ بېرىدىغان جاۋابىم، ۋەتەنداش، سابىق سوۋېتلار ئىسلاھات يولىغا ماڭدى، ئەسلىدىكى روسىيە قائىدە بويىچە ياۋروپانىڭ بىر قىسمى، ياۋروپانىڭ بىر قىسمى، روسىيە ياۋروپا مەدەنىيىتىنىڭ بىر قىسمى. ياكى روسىيە مەدەنىيىتى ياۋروپا مەدەنىيىتىنىڭ بىر قىسمى. ئۇ مىللەت ئۆزىنى ئادەم دەپ تونۇيدۇ. ئادەم دەپ تونۇغاچقا، روسىيە سابىق سوۋېتلار ئىسلاھات ئېلىپ بېرىپ، 15 مىللەتنىڭ مۇستەقىللىقىنى بېرىۋەتتى. بۈگۈن ئەمدى ئوتتۇرا ئاسىيادا، نېمە، بۈگۈن ئەمدى ئۇكرائىنادا، ئۇكرائىناغا ئۇرۇش قىلىپ، 4 يىلدىن بېرى ئىككى تەرەپ بىر-بىرىنى قىرغىن قىلىۋاتىدۇ. بۇ سەۋەب نېمە دېسىڭىز، ۋەتەنداش، مەسىلەن، 14-، 15-ئەسىرلەر يا كېيىنكى 19-يىل، 18-يىلدىكى ئەسىرلەردە ياۋروپادا ئوتتۇرىغا چىققان ئەدەبىي ئويغىنىش دەۋرىدە دىققەت قىلغان مەسىلە ئادەم تەبىئىتىنىڭ ئىككى تەرىپى. بىر تەرىپى ئىنسانىي، يەنى مۇھەببەتكە لىق تولغان تەرىپى، ئادىمىگەرچىلىك تەرىپى، يەنە بىر تەرىپى ئادەم تەبىئىتىنىڭ ۋەھشىيلىك تەرىپى، ۋەتەنداش. بۈگۈن روسىيەدە بولۇۋاتقان ئۇرۇشنى ئەنە شۇنداق تەھلىل قىلىمىز. ئەمما چېن شاۋنىڭ، پروفېسسور چېن شاۋنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، روسىيە مەدەنىيىتى، روسىيە ياۋروپا مەدەنىيىتىنىڭ بىر قىسمى، ۋەتەنداش. شۇڭلاشقا، جۇڭگولۇقلار نېمە ئۈچۈن ئىسلاھات ئېلىپ بارالمايدۇ؟ بەلكى يېقىنلاپ كەلدى. بۇ ئىسلاھات بىر ئىختىيارىي ھالدا، تەبىئىي ھالدا جەمئىيەتنىڭ ئېھتىياجى ۋە جەمئىيەتنىڭ بېسىمى ۋە جەمئىيەتنىڭ ھېس قىلىشى، تونۇپ يېتىشى، بىلىشى دائىرىسىدە ئاڭلىق ھالدا باشلىنىدىغان ھەرىكەت، ۋەتەنداش. بەزىدە، ئەلۋەتتە، بۇنىڭغا زورلۇق كېتىدۇ. قاتتىق كۈچ بىلەن ئىسلاھات ئېلىپ بېرىشقا مەجبۇرلايدىغان ئىش بولىدۇ. بۈگۈن جۇڭگو كومپارتىيەسى دەل ئەنە شۇنداق ۋەزىيەتتە تۇرۇۋاتىدۇ، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان قىسقا خەۋەرلىرىمىز مۇنداق بولىدۇ، ۋەتەنداش. خەۋەر مۇنداق، بىرىنچىسى، جۇڭگو، مەسىلەن، ھۇجۇم قىلسا، ئاۋۋال تەيۋەنگە ھۇجۇم قىلامدۇ ۋە ياكى ياپونىيەگىمۇ؟ ئاۋۋال ياپونىيەگە ھۇجۇم قىلىشى مۇمكىن بۇ. جىنمېي تور بېتى، 11-ئاينىڭ 20-كۈنى يۇتۇبىدا. ئېكراندا ياپونىيە ۋەزىرى سانى تەكەيچىنى قوللاش بويىچە پىرېزىدېنت دونالد ترامپ بىر ئۇسۇل چارە ئويلاپ تاپتى ياكى ئوتتۇرىغا ئېلىپ چىقتى. تەيۋەننىڭ دۆلەت قۇرۇشىنى ئىلگىرى سۈرەمدۇ؟ دېمەك، ئارىلىق سىلەرگە تەيۋەن مۇستەقىللىق جاكارلايدۇ ياكى تەيۋەننىڭ مۇستەقىل دۆلەت ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىدۇ دەپ بىر قانچە قېتىم لېكسىيەلەردە سۆزلەشتۇق. يەنە شۇنىڭ داۋامى سۈپىتىدە يېتىپ كەلگەن بىر قىسقا خەۋەر، ۋەتەندە. تەيۋەننىڭ دۆلەت قۇرۇشىنى ئىلگىرى سۈرەمدۇ؟ ئەسلى ماۋزۇ، تەيۋەننىڭ دۆلەت قۇرۇشىنىڭ ئاخىرقى كۈنلىرى يېتىپ كەلدى. مۇشۇ ۋىدېئو فىلىمگە قويۇلغان ماۋزۇ، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسى ساراڭلارچە بۇيرۇق چۈشۈرۈپ، ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچىنى تەختتىن چۈش دېدى. ئەمەلىيەتتە ھازىر ئاسىيا تەختتىن چۈشىدىغان بىرلا كىشى بار، ئۇ كىشى كىم؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ. سانى تېكەيچى ياپونىيەنىڭ ۋەزىرى تېخى ئۇ كىشى 4-كۈن، بۇنىڭدىن 4 كۈن بۇرۇن دېگۈدەك، 10-ئاينىڭ 21-كۈنى تەختكە چىقتى. بۇ كىشى ھازىر دۇنيادا رەھبەرلەرنى، داھىيلارنى قاتار تىزغاندا پىرېزىدېنت دونالد ترامپ كەينىدىنلا ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تېكەيچى خانىم ھازىر دۇنياۋى پىرېزىدېنتلار، دۇنياۋى رەھبەرلەر. چۈنكى بۇلارنىڭ نۆۋەتتە قىلىۋاتقان ئىشى، مەسىلەن، ياپونىيە، ئامېرىكا ئالتۇن دەۋرى، مۇناسىۋىتىنىڭ ئالتۇن دەۋرى باشلاندى دېگەندە، شۇ كۈندىن باشلاپ پۈتۈن دۇنيا، ئاسىيا، شەرقىي ئاسىيا، شىمالىي ئاسىيانىڭ ۋەزىيىتىگە قاراپ تۇرۇۋاتقان مۇشۇ كۈندە، سانى تېكەيچى ياپونىيەنىڭ ۋەزىرى، يەنى ھازىر مەملىكەت ئىچىدە 88% ياپونىيەلىكنىڭ قوللىشىغا ئېرىشتى. شۇڭا تەختتىن چۈشۈش مەسىلىسىنى جۇڭگو كومپارتىيەسى ئۆزى ئويلاپ بېقىشى كېرەك. جۇڭگونىڭ ئادەمسىز ئايروپىلانى ياپونىيە تەيۋەن ئوتتۇرىسىدىكى ناگوداۋ ئارىلىغا بۆسۈپ كىردى. ياپونىيە ئايروپىلانلىرى ھاۋاغا جىددىي كۆتۈرۈلدى. خۇەنيۈ خەۋەرلىرى، 11-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيە ئايروپىلانلىرى ناگوداۋ ئارىلىغا تاجاۋۇز قىلىپ كىردى. ما ئىككىنچى خىل ۋارىيانتى. ياپونىيە ئايروپىلانلىرى ھاۋاغا جىددىي كۆتۈرۈلدى. يېڭى تاڭلىقلار ساداسى، 11-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ ۋەتەنداش. ئېكراندا ئامېرىكا ئارمىيەسى، ئامېرىكا ئارمىيەسى، ئامېرىكا ئارمىيەسى سىنكاكۇ تاقىم ئاراللىرىنى قاتتىق قوغداشقا ئۆتتى. ياپونىيە تەيۋەن بوغۇزى ۋەزىيىتى ئۆزگەرتىشنى ئورۇنلاشتۇردى. ياپونىيە نۆۋەتتە تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتىنى ئۆزگەرتىشنى ئورۇنلاشتۇردى. ئەسلى ماۋزۇ، سىنكاكۇ تاقىم ئاراللىرى جىددىي تىركەشتى. ياپونىيە ھەربىي كۈچى ياكى ساقچى كۈچى بىلەن جۇڭگونىڭ دېڭىز ساقچى كۈچى ھازىر سىنكاكۇ تاقىم ئاراللىرى ئەتراپىدا جىددىي تىركەشتى. شۇنداق بىر پەيتتە ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو كومپارتىيەسىگە ئاگاھلاندۇرۇش بەردى ۋە مۇنداق دېدى: «ئۆزۈڭنى يوقىتىش يولىغا قاراپ ئاتلاندىڭ.» يەنى جۇڭگو كومپارتىيەسى سەن ئۆزۈڭنى يوقىتىش يولىغا قاراپ ئاتلاندىڭ دېدى. ياپونىيەدە تۇرۇشلۇق ئامېرىكا ئارمىيەسى ھەربىي بازىسى جۇڭگونىڭ شاڭخەي شەھىرىگە 850 كىلومېتىر ئارىلىققا توغرا كېلىدۇ. ئۈمىد ساداسى، 11-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ ۋەتەنداش. ئالىملار، پروفېسسورلار، مۇتەخەسسىسلەر مۇنداق دېيىشتە، دىپلوماتىيە ساھەسىدىكى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ھازىر تەيۋەن ئارقىلىق جۇڭگو كومپارتىيەسىنى چەكلەش كۈرىشىگە ئايلاندى. ئاخبارات يەشمىسى، 11-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ ۋەتەنداش. ئېكراندا ۋەزىر سانى تېكەيچى، ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تېكەيچى تەيۋەندە بىر ئىش يۈز بەرسە، ياپونىيەنىڭ ھايات-ماماتىغا مۇناسىۋەتلىك بولىدۇ دېسە، ياكى بۇ نەزەرىيە، ئەسلى ماۋزۇ، ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى تەيۋەن بوغۇزىدا ئوق-دورا ئىسكىلاتى ئوت ياقتى دېيىلدى. ۋەزىر سانى تېكەيچى يۇقىرىقىدەك دېدى، تەيۋەن بوغۇزىدا بىر ئىش يۈز بەرسە، ياپونىيەنىڭ ھايات-ماماتىغا مۇناسىۋەتلىك. مۇشۇ سۆزى ئارقىلىق ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تېكەيچى ھازىر تەيۋەن بوغۇزىدا دورا ئىسكىلاتىغا ئوت ياقتى دېدى. ياپونىيە 70 يىلدىن كېيىن ئەڭ خەتەرلىك بىر ئۆزگىرىش ھاسىل قىلدى. ياپونىيەنىڭ بۇ ئۆزگىرىشىنى ئەڭ خەتەرلىك دېگەندە، بۇ رايوندا بىر ئۇرۇش پارتلامدۇ، ئۇرۇش بولامدۇ؟ مۇشۇ خەتەرلىك، مۇشۇ خەتەرنى كۆزدە تۇتقاندا، ياپونىيەدىكى بۇ جىددىي ئۆزگىرىش، 70 يىلدىن كېيىنكى ئۆزگىرىش. ئاسىيادا بىر چاتاق ئوتتۇرىغا چىقامدۇ، ياپونىيە بىر چاتاقنىڭ ئىچىگە كىرىپ قالامدۇ ياكى ئۆزى شۇنى قوزغامدۇ؟ بۇ تەھلىلچىلەرنىڭ كۆز قارىشى، ۋەتەندە. 11-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. مالىيە قوش پەللە تور بېتى. ئامېرىكا ياپونىيە ئىتتىپاقى جۇڭگو كومپارتىيەسى گەپ قويۇپ بەردى. تەيۋەن بوغۇزى، شەرقىي دېڭىزنىڭ ۋەزىيىتى ھازىر يەنە جىددىي ئۆرلەشكە باشلىدى. ئۈمىد ساداسى، 11-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. ئېكراندا يەنە بىر خەۋەر، ئامېرىكا ياپونىيە تەيۋەن بوغۇزىنىڭ جىددىيلىكىنى ئۆز مەيلىگە قويۇۋەتتى. بۇ ئىنچىكە نازۇك گەپ ئىكەندە، ئامېرىكا بىلەن ياپونىيە نۆۋەتتە تەيۋەن بوغۇزىنىڭ جىددىيلىكىنى ئۆز مەيلىگە قويۇۋەتتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئامېرىكا بىلەن بىرلىشىپ، شى جىنپىڭغا قارشى تۇرامدۇ؟ بۇ بىر ئۆزى گەپ. ۋەزىيەت مۇشۇنداق ئۆزگىرىپ كېلىۋاتقاندا، بۇنىڭ ئۆزى بىر گەپ، بىر يېڭى گەپ، ۋەتەنداش. ئۈمىد ساداسى، 11-ئاينىڭ 20-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، جۇڭگو ياپونىيە توقۇنۇشى جىددىيلىشىشكە باشلىدى. خەلقئارا جەمئىيەتكە باغلىنىپ كەلدى بۇ جىددىيلىك. تەيۋەن بوغۇزىدىكى، تەيۋەن بوغۇزى ئەمەس، ياپونىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭ جىددىيلىكى ھازىر خەلقئارا جەمئىيەتكە باغلىنىپ كەلدى، يەنى خەلقئارا ۋەزىيەتكە باغلىنىپ كەلدى. ياپونىيە دۆلەت مۇداپىئە ئارمىيىسى قۇرۇشقا ھەرىكەتكە ئۆتتى. ھە، مانا مەسىلىنىڭ تۈگۈنى. ئامېرىكا، كەچۈرۈڭلار، ياپونىيە قوغدىنىش قىسىملىرى مۇنتىزىم ئەسكەر تۇتۇشقا، مۇنتىزىم ئارمىيە قۇرۇشقا بولمايدۇ. شۇنداقلا چەت ئەللەر بىلەن ھەربىي ئىشلار ئالاقە مۇناسىۋىتىدە بولۇشقا بولمايدۇ. چەت ئەللەرگە ياپونىيە ھەربىي قورال-ياراغ سېتىشقا بولمايدۇ. ھەتتا دېدۇققۇ ئۆتكەندە، ياپونىيە ئارمىيەسى ھەربىي پارات ئۆتكۈزۈشكىمۇ بولمايدۇ. مۇشۇنداق بولۇپ كەلدى ھازىرغىچە. ئەمدى مۇشۇ نۆۋەتتە بۈگۈن مۇشۇ خەۋەردە ياپونىيە دۆلەت مۇداپىئە ئارمىيەسى تەشكىللەشكە كىرىشتى ياكى مۇشۇنداق ھەرىكەتكە ئۆتتى دېگەندە، ۋەتەنداش، باشتا سۆزلەۋاتقان سۆزلىرىمىز بار، ئەمدى ئاسىيانىڭ ۋەزىيىتى، ئۇ تىنچ ئوكيان رايونىنىڭ ۋەزىيىتى، ئەتراپتىكى دۆلەتلەر ۋە ياپونىيەنىڭ ئىتتىپاقداشلىرى دېگەندەك مۇشۇنداق پۈتۈنلەي ھەرىكەتكە كېلىپ، ھازىر بۇ رايون شەرقىي شىمال ياكى شىمال، شەرقىي شىمال ۋە ياكى شەرقىي ئاسىيا ياپونىيەگە باغلىق ھالدا. ئۆتكەندە تۈنۈگۈن نېمە دېدۇق؟ ياپونىيە ھازىر ھىندى تىنچ ئوكيان رايونىدا سۆزلەم ھوقۇقىغا ئىگە بولدى. سۆزلەش ھوقۇقىغا ئىگە بولدى. سۆزلەم، سۆزلەش ھوقۇقىنى تاپشۇرۇپ ئالدى. تامام، ۋەتەنداش. دېمەك، ھازىر بىر چوڭ دۆلەت سۈپىتىدە، ئىقتىسادى بار، تېخنىكا كۈچى بار بىر دۆلەت سۈپىتىدە، ياپونىيە ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا ھازىر خوجايىن دۆلەتكە ئايلاندى دېسىڭىزمۇ بولىدۇ، ۋەتەنداش. خوجايىن دۆلەتكە ئايلاندى دېسىڭىزمۇ بولىدۇ ھازىر. ئاسمان يىراق، يەر قاتتىق. تور بېتى. پىرېزىدېنت دونالد ترامپ بۇيرۇق چۈشۈردى. يەنە بىر خەۋەر. تەيۋەننى توختىماي قوللايمىز. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ تەيۋەن سىياسىتى ھەقىقەتەن قوزغىتىلدى. ئامېرىكىنىڭ تەيۋەن سىياسىتى ياكى ياپونىيە سىياسىتى. ئامېرىكىنىڭ تەيۋەن، نېمە، ئامېرىكىنىڭ تەيۋەن سىياسىتى، ياپونىيە سىياسىتى ھازىر نۆۋەتتە قوزغىتىلدى. ھەقىقىي ھالدا قوزغىتىلدى. بىر كۈن قىلىپ، بىر كۈن توختاپ قالىدىغان ئىش يوق. ھەقىقىي ھالدا قوزغىتىلدى. تەربىيەلىنىش، ئۇنى 11-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. بىر خەۋەر. بېيجىڭ دائىرىلىرى غەزەپلەندى. ياپونىيەدە يېرىم نىسبەتتىن ئارتۇق ياپونىيە پۇقرالىرى ئەسكەر چىقىرىپ، تەيۋەننى قوغداشنى تەلەپ قىلدى. مانا، يەنە بىر ئىككىنچىسى، بېشىدىكى دۆلەت مۇداپىئەسى ئىدى. بۇ ئەمدى ياۋروپا، نېمە، ياپونىيە پۇقرالىرى ئوتتۇرىغا چىقىپ، تەيۋەننى ئەسكەر چىقىرىپ قوغداشنى قوللىدى ۋە تەلەپ قىلدى دېدى. بۇ چاتاق ئەمدى. پۇقرالار قوللىدى دېگەن گەپ بۇ چاتاق ئەمدى، ۋەتەنداش. ھۆكۈمەتنىڭ قوللىشى ئېنىڭ كەينىدىن يېتىپ كېلىدۇ دېگەن گەپ. بېيجىڭ شۇ ھامان غەزەپتىن ئۆزىنى يوقىتىپ قويدى. BNP لەي، 11-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. BN، كەچۈرۈڭلار، BN بۇلۇتلىرى. 11-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر ئېكراندا. ياپونىيە جۇڭگو ئۇرۇش قىلىدۇ. چوڭ بىر ھال شەكلى، ئوتتۇرا ھال شەكلى، كىچىك بىر ھال شەكلى. قايسىسى ياپونىيە ئۈچۈن ئۈنۈملۈك بولىدۇ؟ ئۇرۇش قىلىشنىڭ شەكىللىرى يۇقىرىقىدەك. چوڭ بىر ھال شەكلى، ئوتتۇرا ھال شەكلى، ئاندىن كىچىك بىر ھال شەكلى. مۇشۇلارنىڭ قايسىسى ياپونىيە ئۈچۈن پايدىلىق بولىدۇ؟ راست سۆزلەش تور بېتى. 2 سائەت ئىلگىرى، 11-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر ئېكراندا. ئۇرۇش، ئازادلىق ئارمىيە، ئامېرىكا ياپونىيە بىخەتەرلىك شەرتنامىسىغا خىرىس ئېلان قىلدى. مانا بۇ چاتاق كەلدى ئەمدى جۇڭگو تەرەپتىن. ئامېرىكا ياپونىيە بىخەتەرلىك شەرتنامىسىغا جۇڭگو ئازادلىق ئارمىيەسى خىرىس ئېلان قىلدى. ياپونىيە ۋەزىرى سانى تەكەيچى جۇڭگو بۇ ھازىرنى قۇتقۇزۇپ ئالىدىغان، جۇڭگو، يەنى بۇ بىمارنى، يەنى بۇ كېسەلنى، جۇڭگودىن ئىبارەت بۇ كېسەلنى قۇتقۇزۇپ قالىدىغان باشقا دورا يوق. بۇنىڭ مەنىسى نېمە؟ ۋەتەنداش، بۇنىڭ مەنىسى ھېسابتا ئۇرۇش دېگەن گەپ، ۋەتەنداش. جۇڭگو بۇ بىمارنى، كېسەلنى قۇتقۇزۇپ قالىدىغان باشقا دورا يوق. ياپونىيە ئىش قىلسا ئەستايىدىل ئىش قىلىدۇ. ياپونىيە قىلىمەن دەيدۇ، قىلىمەن دېگەن ئىشنى قىلىدۇ. باش دېتو خەۋەرلىرى. 11-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. نېمىس بەلگىلىك ئاۋىئاماتىكا ئامېرىكا. فۇجيەن بەلگىلىك ئاۋىئاماتىكا جۇڭگو. جەنۇبىي دېڭىز خۇڭيەن داۋ ئارىلىدا روبىرو كەلدى. نيۇخاڭ، نيۇ خاڭكاڭ، يەنى نيۇ شاڭگاڭ، 11-ئاينىڭ 20-كۈنى. بۇنىڭ مەنىسى يېقىندا فۇجيەن بەلگىلىك ئاۋىئاماتىكىنى جۇڭگو دېڭىزغا چۈشەردى دېدۇق سىلەر. تېخى ئەمدى يا بىر ھەپتە بولدى، يا ئىككى ھەپتە. بۇلار بولماي، ھازىر ئامېرىكىنىڭ نېمىس بەلگىلىك ئاۋىئاماتىكىسى خۇاڭيەنداۋ، بۇ خەتەرلىك رايون. بۇ تەرىپى فىلىپپىن، ئۇ تەرىپى تەيۋەن، بۇ تەرىپى جۇڭگو، بۇ تەرىپى ياپونىيە. ئارىلىقتا ئانچە چوڭ پەرق يوق، بىر-بىرىگە يېتىشىپ كېلىدىغان ئارىلىقتا. شۇڭا بۇ خۇاڭيەنداۋ دېگەن ئارال كۆپرەك فىلىپپىنغا يېقىنراق كېلىدۇ. ھازىر شۇ ئارالنىڭ يېنىدا ئامېرىكىنىڭ ئاۋىئاماتىكىسى بىلەن جۇڭگونىڭ ئاۋىئاماتىكىسى روبىرو كەلدى دەيدۇ. ئېكراندا يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. شىنزو ئابېنىڭ سىياسەت مىراسلىرى ئومۇميۈزلۈك قوزغىتىلدى. ياپونىيەنىڭ ئايال ۋەزىرى سانى تەكەيچى بېيجىڭنى قانداق تەمتىرىتىپ قويدى؟ ئاشكارا خىرىس، بىر جۇڭگو پىرىنسىپى، ئاسىيادىكى ئىتتىپاقداشلار ھەممىسى ياپونىيەگە ئەگەشتى. ئاخبارات يەشمىسى، 11-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر ئېكراندا. ياپونىيە ئارمىيە گېنېرالى يۇقىرى سالماقتا ئۇرۇش ئېلان قىلدى. ئەڭ يېڭى F-35 بىلەن چىش تىرنىقىغىچە قوراللاندى. ئامېرىكا ھەربىي پاراخوتلىرى بىلەن بىرلىشىپ، جەنۇبىي دېڭىزدا جۇڭگو ھەربىي كۈچىنى قورشاۋغا ئالدى. كۈندە، كۈندە ياخشى نىيەتلەر. كۈندە، كۈندە ياخشى نىيەتلەر. ۋىدېئو فىلىم تور بېتى، 11-ئاينىڭ 20-كۈنى. بۇ خەۋەرگە بىر كۈن، ئىككى كۈن بولغانىكەن. بۇ ھېسابتا ھازىر جەنۇبىي دېڭىزدا قورشاۋغا ئالدى جۇڭگونىڭ ھەربىي كۈچىنى دەيدۇ. ياپونىيەنىڭ گېنېرالى ئۇرۇش ئېلان قىلدى دېسە، بۇ سەل كەسكىنمۇ قانداق؟ بۇنىڭ جاۋابىنى كېيىن ئەتە-ئۆگۈن يەنە كۆرىمىز، ۋەتەنداش. بۈگۈنكى خەۋىرىمىز شەرقىي شىمالىي ئاسىيا، ياپونىيە ئوتتۇرىغا چىقتى. ياپونىيە ئامېرىكا ئىتتىپاقداشلىقىنىڭ ئالتۇن دەۋرى. ياپونىيە قايتىپ كەلدى. 80 يىل بۇرۇنقى ياپونىيە بۇ قېتىم قايتىپ كەلدى. ياپونىيە ھازىر قەدەممۇ قەدەم، قەدەممۇ قەدەم جۇڭگو توغرا سۆزلەۋاتىدۇ. جۇڭگو بۇنىڭ ئىنكاس قايتۇرۇۋاتىدۇ. مەسىلەن، ياپونىيەنىڭ سۇ مەھسۇلاتلىرىنى ئىمپورت قىلىشنى توختاتتى. ياپونىيەگە بېرىپ سەيلە ساياھەت قىلىدىغان 500 مىڭچە ئادەم، ھېسابتا 490 مىڭ ئادەمنىڭ سېتىپ ئالغان ئايروپىلان بېلىتىنى ئەمەلدىن قالدۇردى. مۇشۇنداق ئىشلارنى قوشۇپ كەلگەندە، ھازىر ياپونىيەگە ئىقتىسادىي جەھەتتىن يېتىپ كەلگەن ئىككى قېتىم، مەسىلەن، ساياھەت بىلەن بېرىپ كېلىدىغان كىشىلەر ياپونىيەگە تاشلايدىغان دوللار، ئانىڭدىن كېيىن سۇ مەھسۇلاتلىرىدىن كىرىدىغان دوللار دېسەك، مۇشۇ ئىككى ساھە بويىچە ياپونىيەگە ئىقتىسادىي زىيان سالدى دېسەك بولىدۇ، ۋەتەنداش. ھەم بۇنىڭغا نىسبەتەن ياپونىيەنىڭ ئىنكاسى قانداق؟ ئەتە-ئۆگۈن خەۋەر تاپىسىلەر، ۋەتەنداش.